السلام علیکم، من شمئے کستر شہزاد حسین۔ بیائے وائس ءَ گوشدارانی، یک مردے عارف بلوچ ءَ زاہ ءُ بد کنگا ایں۔ و عارف گلکار بے غیرتے، کمینہ ئے، بڑوہ ئے، بے غیرتے، بینچوتے۔ مرچی من گوشانی۔ تو مردم پرمائے و منا پدا وائس کنا۔ من زاناں بازاری مردمی آں، تو بازاری مردمی ئے، تئی بازاری مردمی ئے، تئی بستار چی اڑے عارف گلکار؟ بے غیرت مان کئے تو مردم پرمائے کہ منی کرا تو وائس بکنا کہ حنیف گلزار چوشیں آئے پلانے۔ کست زن، بے غیرت، بینچوت، بڑوا۔ بڑوا، تئی ما تربت ءَ کایاں اڑے ترا۔ کست زن، بے غیرت، بڑوا مان کئے۔ تو ادا مردم پرمائے کہ منا ادا شین بکنا، آر گوشے چک تو وت بے غیرت انت، چک ادا کائے ادا، میرے کرا ادا کائے تو ادا داراں گوشو ہے وا، کست زن، عارف گلکار گوشگا ما۔ تو مرچی مردم پرماتا ادا، من کی وائس کتا ادا، مات کس، بے غیرت، کمینہ، مات کس تی ما ماسا بند کنا تی تربت توکا۔ تو دن چی گوشتا دن مکایا؟ تو بیا ادا۔ تو مردم پرماتا ادا کہ برے حنیف گلزار گپ بجنے۔ من تو چی گپ جنے؟ کست زن ادا وائس 25 مردم ادا وائس من داتا کہ تو عارف چو گوشتا، عارف چو گوشتا، عارف بڑوائے بے غیرتے من گوشگا نیش۔ بڑوائے بے غیرتے۔ منی زن شاعری زن عارف سر چینا، توقع زنا کہ عارف بجنتے۔ کست زن مات کو سدا وار کو شپا ادا لوگ اتکا نشتگاں، یک وائسے پچ کتا، تئی دھمکی آئے گیا۔ تو کئے زن ادا دھمکی دے، عارف گلکار؟ تو مردم پرمائے دھمکی دے، کست زن، بے غیرت چک مات کس، کست زن۔ تو من دھمکی دے، من کس دھمکی دات نہ کن۔ وار کو تنی چک ادا سچی، ادا سچی شین، ادا میر ناصر کرا تو کائے وا؟ میر ناصر کئے من کئے؟ میر غفور کئے من کئے؟ میر امل کئے من کئے؟ مات کس۔ کست زن، تی ما ماسا گائیں اڑے، تربت توکا تی ماسا گائیں کست زن۔ وار کو ساری تو نشتگ تے من کو تر چختیر کنا، کست زن۔ کائے کو تو کس مادر چک تو ادا مردم پرما۔ پہ نوکیں ویڈیو واسطہ چینل سبسکرائب بکنے اور گھنٹی نشان بجنے۔